شادي ٿو چاهي. نه ابي جو شادي نه توکي خبر ئي نه تون ڪاٿي وئين نڀاڳ. خبر ئي نه ٿي. اڄ بينظير جي مرڻ جو ڏينهن آ. اي وڄايو ڇورا وڄايو وڄايو نه با هيڏا ڳالهه ٿي ٻڌي ٿي آهي ڇا جي لاء جهومرو آهي؟ توهان بينظير جا سڄڻ آهيو دشمن آهيو. اسان بينظير جي پارٽي جا آهيون اسان جا سڄڻ آهيون سڄڻ. پوء توهان سڄڻ آهيو توهان ڪلامون هلايو نچو. ٻيو ڇا ڪيون. توهان سڄڻ آهيو دشمن آهيو. اسان بابا ان جي پارٽي جا سڄڻ آهيون مان ان جي پارٽي ۾ اٿندو آهيان يو سي چيئرمين آهيان. پوء تون سڄڻ آهين ته تنهنجي مٿو قرآن پاڪ پڙهائي ڪو ختم ڪڍائي ڪو الله الله ڪرائي ڪو خيرات ڪر يا توهان نچو جهومرو هڻو. يار چوين سچ ٿو اي اسان هر برو. بي عقلا ماڻهو ڪجهه عقل ڪندا ڪيو الله الله ڪيو دنيا. ها يار ڳالهه ڀلي ٿو ڪرين اسان به يار هي نچڻ ڪڏڻ وارو ڪم غلط آ. بي عقلي ڪم آ. ها يار واه واه ڳالهه ڀلي ڪئي ٿي. قرآن پڙهايو. ٺيڪ آ ٺيڪ آ. ادا هي اسان جي ويڊيو ٺاهڻ جو مقصد اهو آ ته جڏهن هاڻي 27 ڊسمبر اچڻ وارو آهي محترم بينظير ڀٽو جي شهادت آهي. ڀٽي خاندان جا اسان جي ائين سمجهه ملڪ تي وڏا احسان آهن انهن شهيد ٿي ۽ اسان جي لاء وڏو هڪڙو سبق پيدا ڪيو آهي. مهرباني ڪري مان انهن جي پارٽي وارن کي يا ان جي چاهيندڙن کي اهو گذارش ٿو ڪيان ته جڏهن 27 ڊسمبر محترم بينظير ڀٽو جي ورسي هجي ان ڏينهن گانا يا ميوزڪ هلائي ڊانسون نه ڪيو. مهرباني ڪري ان کي ختم قرآن درود پڙهايو ان جون قضا نمازون پڙهايو ته جيئن ان کي ثواب ملي. توهان ان جا سڄڻ آهيو يا دشمن؟ اسان کي ته لڳي ٿو دشمن آهيو جو ان جي مرڻ جي ڏينهن تي توهان ڊانسون ٿا ڪيو. مهرباني ڪري ڊانسون نه پر ان تي ختم ۽ قرآن شريف جا ۽ درود پڙهايو. اگر هي اسان جي ويڊيو صحيح لڳي ته اسان جي پيج کي لائيڪ ڪيو ۽ اسان جي ويڊيو کي اڳتي شيئر ڪيو. الله حافظ.